सामईन किराम, हम आपको बतलाते चलें कि इस इदारे के अंदर अरबी, इंग्लिश, नेपाली, उर्दू, साइंस, मैथ वगैरह सब की तालीम दी जाती है। तो 4 ज़ुबानों में मैं यहाँ पर तकरीर पेश करने के लिए बहुत तेज़ी के साथ मैं आपके सामने से गुजरूँगा, क्योंकि वक्त काफ़ी हो चुका है, मेहमान को बाहर भी जाना है, उनकी बातें भी सुननी है, इसलिए बहुत तेज़ी के साथ इस प्रोग्राम को इख्तिताम की तरफ हम लेके चलते हैं। तो आइए सबसे पहले हम अरबी में तकरीरी नमूना पेश करने के लिए उमामा रियाजुल हक को दावत देते हैं कि आप आएँ और अरबी में अपनी तकरीर पेश करें। उमामा रियाजुल हक अरबी में तकरीर पेश करने के लिए स्टेज पर। उसके बाद साइस्ता फिरोज स्टेज के करीब रहें। नेपाली में तकरीर करने के लिए साइस्ता फिरोज स्टेज के करीब रहें। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी ला तुहसा निअमुहु व ला यतनाही करमुहु व सल्लल्लाहु अला मुहम्मदिन नबिय्यि अल्लज़ी अनअरत आयातुहु व वज़हत बयानातुहु सुम्मा अम्मा बअद। रईसतुल हफ़ला अल-ख़िताबिय्या व असातिज़तुल मुअमिनात व इख़वती अस्सालिहात, उन्वान फ़ी हाज़िहिल यौमिल बहीज, उख़्ती हबीबा तज़क्करी। أختي الحبيبة، كلنا ذو ذنب وكلنا ذو خطيئة وكلنا ذو معصية. قال صلى الله عليه وسلم: كل ابن آدم خطاء وخير الخطائين التوابون. إخوتي في الله، أختي تذكري قبل ارتكاب المعصية أن الله يراك ومطلع عليك، فهو العليم الخبير وهو السميع البصير. قال تعالى: يعلم ما يسرون وما يعلنون، ويسمع كلامك ويرى مكانك ويعلم سرك ومنجواك. فقال الشاعر: إذا ما خلوت الدهر يوما فلا تقل، إذا ما خلوت الدهر يوما فلا تقل خلوت، ولكن قل علي رقيب. ولا تحسبن الله يفعل ساعة، ولا تحسبن الله يفعل ساعة ولا تخفي عليه عما يعيب. فإن تعص الله أي أرض تقلك وأي سماء تذلك إلا أرض الله وسماؤه، وأي مكان يحميك من إنراك الله ويتلو عليك، فقل لها: ألم يعلم بأن الله يرى. أختي الحبيبة، قبل أن تعص الله تذكري من أنت، من أنت أيها المسكين حتى تعصي إله الأولين والآخرين ورب العالمين. قبل أن تعصي الله تذكري نعمه الكثيرة عليك. يا أيها الإنسان، ما غرك بربك الكريم الذي خلق سواك فعدلك في أي صورة ما شاء ركبك. خلق الله من عدم وشفاك من سقم وأسبغ عليك وافر النار أطعمك من جوع وكساك من عري وأرواك من سمع. قال تعالى: وإن تعدوا نعمة الله ولا تحصوها إن الإنسان لظلوم كفار. أختي الفاضلة، يا من تعصي الله في ملكه وفوق أرضه وتحت سمائه، فهل ترضي أنت أن تعصي في بيتك وملكك وسلطانك؟ تذكري أن الله شديد العقاب وأنه عزيز ذو انتقام. فقال الشاعر: ترجي النجاة ولم تسلك مسالكها، ترجي النجاة ولم تسلك مسالكها، إن الله لا ترجي عن اليبس. أختي الحبيبة، قد آن لك الآن أن تقلع وتتوب من كل الذنوب، وأن تلتزم بالطاعة التي يحرج الله بها والتي فيها سعادتك في الدنيا والآخرة. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق. بلى والله قد آن قد آن قد آن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته. شكرا جزاك الله خيرا على هذه الكلمات المعجزة. سامعین کرام، یہ تھی آپ کے سامنے جو عربی زبان میں اپنی بات کو پیش کر رہی تھیں. اس سے پہلے کہ ہم اپنے نیپالی تقریر میں پیش کرنے کے لیے شائستہ فیروز کو دعوت اسٹیج دیں، ان سے پہلے کچھ ہمارے ساتھیوں کا نام چھوٹ گیا ہے. جیسے میں نام لو وہ اپنے اسٹیج اپنی جگہ سے ہی آسن گرہن کریں. جناب طیب سیٹھ صاحب، جناب شمشاد اور سیر صاحب، جناب محمد مقبول صاحب. تھوڑا سا ٹائم کی کمی کی وجہ سے تھوڑا سا انتظار نہ کر پاؤں گا، اس لیے جہاں پر آپ ہیں وہیں سے آسن گرہن کر لیں. اور جناب انصاراللہ سیٹھ صاحب، جناب خورشید صاحب، جناب عبدالمتین صاحب، جناب نصر الدین سیٹھ صاحب، جناب جہانگیر صاحب.